عقیدہ سمجھ کے ایویں درگزر کر چھوڑے۔ حضرت عمار بن یاسر حضور دا صحابی ہے، آپ تے کافر ظلم کھڑے کرن۔ حضرت عمار کلمہ پڑھݨا چھوڑ ݙے۔ حضرت عمار نے فرمائے، جان تاں ݙے ݙیساں، پر ایمان کائے نہ ݙیساں۔ انہاں آکھیا، عمار، تیکوں ولا ولا آہدے کھڑے ہیں، کلمہ پڑھݨا چھوڑ ݙے۔ کیوں ولا ولا آہدا کھڑیں محمد رسول اللہ، محمد رسول اللہ؟ حضرت عمار نے فرمائے، کوئی مسئلہ کائے نہیں، جان تہاݙے حوالے ہے، ایمان میرے رب دے حوالے ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جان تہاݙے حوالے ہے، ایمان میرے رب دے حوالے ہے۔ کافر نے آکھے، عمار، تیکوں دیوار نال کھڑا ݙیساں، میخاں منگویساں، لوہے دے سیخاں کل منگویساں، تیکوں کندھ دے نال کھڑیساں، ولا پچھساں۔ حضرت عمار نے فرمایا، کوئی مسئلہ کائے نہیں۔ حضرت عمار بن یاسر کوں کافر نے کندھ دے نال کھڑائے، نال کھڑا کے ہک ہتھ اچ میخ لاتی لئیے، ݙسا ݙکھ تھیے یا نہیں تھیے؟ تیں تاں ایہو کجھ آکھے نا، کالے کپڑے پا کے وقت گزار۔ نہ، نہ، کجھ مذہب دا، عقیدے دا پیار رکھ۔ اساں حق ݙسݨے، کل قیامت لڑی انہیں علماء کوں جئیں حق نہ ݙسیا، جتنا جوڳا ہئی، او اتنا ݙس ݙتے، عوام تک پہنچا ݙتے، عوام دی اپݨی مرضی۔ قیامت لڑی اڳ دے لغاماں پا۔ حضرت عمار بن یاسر فرمیندن، میکوں دیوار دے نال کھڑایا ڳئے، میخاں لایا ڳئے۔ فرمایا، عمار، ساݙے سوہݨے نبی کوں ولا ولا جو آہدیں، میرا محمد، میرا محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرت عمار بن یاسر نے فرمائے، ظالما، سݙیندا اوکوں اے جیکوں پتہ نہ ہووے۔ ظالما، سݙیندا اوکوں اے جیکوں علم نہ ہووے۔ میرے سوہݨے محمد کوں علم ہے، عمار نال کیا پئی گزردی ہے، عمار کیڑھے حالات چوں پیا گزردے۔ اگر دین دی قدر پچھدیں تاں عمار بن یاسر کولوں پچھ، اگر دین دی قدر پچھدیں تاں بلال سئیں کولوں پچھ، اگر دین دی قدر پچھدیں تاں ابوبکر۔ ہک بندہ، حاجی صاحب، کیوں جو محفل میلاد شریف ہے، یکے بور بور تھئے ٻیٹھن، ہساوݨ واسطے ہیں تھوڑا جیہاں۔ ہک بندے دا، بھائی سلیمان صاحب، ݙو ہوے شاہجہاں۔ ݙو شاہجہاں۔ شادی سمجھدے؟ اوندے ہن ݙو شاہجہاں فوج صاحب، تے ہک ہئی محبت آلی، ٻئی ہئی بغیر محبتی۔ ہک ہئی محبت آلی تے ٻئی ہئی بغیر محبتی۔ کجھ عرصے بعد جوان مر ڳئے تے محبت آلی پچھے نندر اچ، جیوݨ جوڳا اے ݙسا، جنت اچ ہیں یا جہنم اچ ہیں؟ اوں آکھے، جیڑھے پاسے آں گھر کولوں ٹھیک ہاں۔ جیڑھے پاسے آں گھر کولوں ٹھیک ہاں۔ جیڑھی میں آیات پڑھی ہے، اللہ دا قرآن دے، وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ۔ اے مومنو، میں تہاݙے واسطے قرآن کوں آسان کیتے، قرآن کوں سوہݨا کیتے می، جیویں سوہݨا بݨائے می کوں پڑھو وی سوہݨا کر کے۔ میرا مالک آ، اگر اساں پڑھوں سہی تاں ول مقام کیا ملسی، شان کیا ملسی، رتبہ کیا ملسی؟ اللہ نے فرمائے، توں قرآن نال یاری لا، فقط اے نہیں ݙیکھݨا پڑھݨ والا کون ہے، اے نہیں ݙیکھݨا قوم دا کون ہے، اے نہیں ݙیکھݨا ذات دا کون ہے۔ حافظ جمال اللہ ملتانی کوں پڑھ کے ݙیکھ، پیر خواجہ سلیمان صاحب کوں پڑھ کے ݙیکھ، پیر سواگ سئیں کوں پڑھ کے ݙیکھ، پیر بارو سئیں کوں پڑھ کے ݙیکھ، پیر حافظ مظہر قیوم پپلاں دے اندر رہندے۔ ݙو رکعت نماز نفل دے اندر میرا مرشد کریم، اللہ اوندی قبر تے کروڑ رحمتاں کرے، ݙو رکعت نماز نفل دی نیت کرن ہا، ݙوجھی رکعت وی مک ونڄے ہا، قرآن دا ختم وی تھی ونڄے ہا۔ اے وسیم صاحب ہوݨی جتھاں اساں پڑھدے رہ ڳئے ہیں، آپ وی اتھاں ہی پڑھدے رہ ڳئے، ہکے ادارے دے اندر۔ ایہو کجھ تھئے، ݙو ݙینہہ میں پہلے پڑھ کے آیا، آپ بعد اچ ڳئے، ہکے استاد دے شاگرد ہن۔ پچھو چا جو مظہر قیوم صاحب ہوݨی آپ نے کتنا ہی فیض عطا فرمائے۔ اور میں جس ٹائم ڳیا آپ کول اجازت گھنݨ واسطے ادارے دی، آپ نے فرمایا، میرا پتر، دل وچ لالچ توں نہ کریں، رزق اللہ ݙیسی آ، توں تݙی گݙی تے ٻہہ کے، مصلے تے ٻہہ کے اللہ دا قرآن پڑھائی رہ ونڄ، اللہ اتنا رزق ݙیسی، اتنا رزق ݙیسی، سوچ وی کم چھوڑ ویسی۔ با ادب حافظ قرآن، بے ادب دی ڳالھ کائنی، با ادب حافظ قرآن، جیڑھا کئی پاسے نہ ݙیکھے، قرآن نال محبت کرے، دین نال پیار کرے۔ میں با ادب حافظ کھڑا تھا، او حافظ نہ جنہیں ݙٹھا چوپڑیاں، انہیں ماریاں تھوکڑیاں، ݙاڑھی دا تارک ہووے، سنت دا تارک ہووے، نماز دے نیڑے نہ ونڄے، قرآن سبحان اللہ۔ قرآن دے نیڑے نہ ونڄے، نماز the time تھیوے، او حافظ ٻیٹھا آکھے میݙے کپڑے ٹھیک کائنی، میݙی نیت ایہو جہی ہے۔ اوئے اللہ دا بندہ، اللہ نے تیرے سینے دے اندر پاک 30 سپارے تیرے سینے دے اندر اللہ نے بھیڄے، ول توں قرآن دی شان کریں ہا۔ جیڑھے با ادب حافظ قرآن، جنت دی، قیامت دی ہوسی، اللہ پاک فرمیسی، اے حافظ قرآن، قرآن وی پڑھدا ونڄ، جنت دے سیڑھیاں تے وی چڑھدا ونڄ۔ ہر بندہ پسینے دے اندر، کہیں کوں کتنا پسینہ، مفتی صاحب، کہیں کوں کتنا پسینہ، کہیں کوں کتنا پسینہ، پر حافظ قرآن رکیا کھڑا ہوسی۔ اللہ فرمیسی، اے حافظ قرآن، توں کیوں نہیں ویندا؟ میرا مالک آ، او لوگ کتھاں ہن جیڑھے میریاں خدمتاں کریندے رہ ڳئے، جیڑھے میرے کپڑے نہ ہوون ہا، کپڑے گھن ݙیندے ہن، جتی نہ ہووے ہا، جتی گھن ݙیندے ہن، میرا کھاݨا نہ ہووے ہا، کھاݨا پچیندے ہن۔ او لوگ کتھاں ہن؟ اللہ پاک فرمیسی، اے حافظ قرآن، اے سامݨے صفاں لڳیاں کھڑیاں نی، توں اشارہ کریندا ونڄ، میں بخشش فرمیندا ویساں۔ اے با ادب دا کھڑا آہداں، بے ادب دا نمی آہدا کھڑا۔ جیندے کول کہیں نال والے ہمسائے دی عزت وی محفوظ نہ ہووے، نماز دے نیڑے نہ ونڄے، سنت دا تارک ہووے، ہر ہمسائے دے عزت دے خلاف ہووے، جیلے او مرسی، ول اوندی سزا وی۔ تائیں بس کوشش کر، دل دے اندر دین دا، عقیدے دا پیار رکھ۔ سبحان اللہ۔ عقیدے دی محبت رکھ۔ اگر دل وچ عقیدے دا پیار ہویا، قیامت والے ݙینہہ حفاظ، حافظ قرآن دے اماں تے ابے کوں سنہری تاج پوایا ویسی۔ لوگ پچھسن، کیا متقی ہن؟ کیا پرہیزگار ہن؟ کیا شہداء ہن؟ کیا صالحہ ہن؟ کون ہن؟ آواز آسی، نہ متقی، نہ پرہیزگار، نہ شہید، کوئی کائے نہیں۔ باری تعالیٰ ݙسا، اے ہن کون؟ اللہ پاک فرمیسی، انہیں دنیا تے رہ کے ہر شے کوں چھوڑ کے، چوکے وچ ڳالھیں برداشت کر کے، کیوں جو اڄ دے دور دے اندر ہر بندہ کوشش کیتی ودے، فتوے ایویں لئی ودے، پتہ نہیں میں سمجھدا فتوے آندے کتھوں پئن، ڳالھ تھیندی کتھوں پئی ہے۔ او جیلے حافظ قرآن دے اماں تے ابے کوں سنہری تاج پوایا ویسی، پچھا ویسی کون ہن؟ اللہ پاک فرمیسی، انہیں دنیا تے رہ کے اپݨے بچے کوں حافظ قرآن بݨائے، اللہ نے ایندے والدین کوں اے مقام عطا فرمایا۔ کہیں دی ڳالھ نہ سݨ، توں اے ݙیکھ، پڑھدا قرآن پئے، اللہ دا پاک قرآن ٻیٹھا پڑھدے، اللہ نے اوکوں اتنی عزت ݙیسی، اتنی عزت ݙیسی۔ او حسنی صاحب فرمیندے رہندن، او آہدن، قرآن دی اتنی شان ہیوی، اتنی شان ہیوی، کݙہیں امام دے اڳوں توں نہ آکھسیں اللہ اکبر، جیندے کݙہیں آسیں کائنا، جیلے مر ویسیں آسیں تاں مر آسیں تاں مر کے آسیں، جیندے کݙہیں اللہ والے دے اڳوں نہ آسیں۔ تاں ایں واسطے اتنے مجمع دے اندر میں ایہو کجھ آکھساں، ہک اللہ دا ولی، آخری ڳالھ، ہک جگہ توں گزرے تے مسجد چوں رووݨ دی آواز آئی سے۔ اساں مسجد تاں بݨا ݙتے، پر نمازی کائنی۔ مسجد چوں مفتی صاحب رووݨ دی آواز آئی ہے۔ اللہ دا ولی کھڑ تھئے، پچھݨا کیتے سی، لوگو، اے کݙے ڳئے لوگ؟ مسجد چوں رووݨ دی آواز آندی ہے۔ اللہ دا ولی اندر آ ڳئے، لوکاں کوں سݙے سی، آکھے، آؤ تساں وی سݨو، مسجد کیا کھڑی آہدی ہے۔ مسجد علاقے والے کوں بد دعائیں کھڑی کریندی ہئی۔ او آکھے، یار، تساں اپݨے گھریں کوں آباد کیتی پئے وے، اللہ دے گھر کوں ویران کر ݙتے وے۔ اللہ دے گھر ونڄݨ واسطے کوئی تیار کائنی وے۔ جیلے ایہا ڳالھ اللہ دے ولی نے سݨی ہے، اللہ دے ولی نے قوم والے کوں، علاقے والے کوں کٹھا کیتے، آکھیا، آؤ تساں وی توبہ کرو، میں وی توبہ کرینداں۔ اللہ دے گھر کوں اگر اساں ویران کیتے، اللہ دا گھر ساݙے تے ناراض ہے، اللہ دا گھر ساکوں بد دعائیں کھڑا ݙیندے۔ جیلے قوم نے توبہ کیتی ہے، اللہ دے گھر کوں آباد کیتے نے، اللہ دا ولی گزر ڳئے، ولا جو کجھ ݙینہہ بعد آئے، اللہ دا گھر دعائیں کھڑا کریندا۔ اللہ انہیں کوں آباد کر، جئیں میکوں آباد کیتے، اللہ توں انہیں کوں آباد کر۔ وما علینا۔